سڵاوتان لێبێت بینەران و بیسەرانی ڕووداو لە بەرلینی پایتەختی ئەڵمانیاوە دەمەوێت لە هەڤپەیڤینێکی تایبەتدا لەگەڵ میری ئێزیدیان بەڕێز میر حازم تەحسین بەگ گفتوگۆیەک ئەنجام بدەم. بەڕێز میری ئێزیدیان زۆر سپاس بۆ ئەم چاوپێکەوتنە، زۆر سپاس لە بەرلینەوە لەگەڵماندای. بەڕێز میر حازم، خۆتان دوێنێ لە پەرلەمان لەگەڵ ئێمە لەوێ بوون، ئامادە بوون بە جینۆساید ناساندنی کورد، کۆمەڵکوژی کوردانی ئێزیدیان لەلایەن پەرلەمانی ئەڵمانیاوە چ سوودێکی دەبێت بۆ ئێزیدیان بەگشتی؟ ڕاستیشک دوهی تقریبا هەشتی شخص ئێزیدی موجود و پەرلەمانی و ئەشت نافواندا بووم و گەلەک برایت مەیت کورشک هاتن حاضر بوون پەرلەمانێ ئەڵمانی و نەفسا شعورێ ما چاوا شعور ئێزیدیا هەبوو شعورێ وانش هەبوو گەلەک کەیفان پێ هات و مەل گەلێک کەیفان مە پێ هات ئەڤە تاریخەکە ئەڤە قەرارەکە تاریخی بوو ئەڵمانیا دایی بصراحة بەری دوا بەری نهۆ 12 دەولەتە اعتراف بجینۆسایدا ئێزدیا کریا. ئەم گەلەک مەمنونیش حکوومەتە ئەڵمانیا ش پەرلەمانی ئەڵمانیا شعبێ پەرلەمانیا ئەڵمانیا هەوا ڕۆژە عەولیل گەلمە بەردەوام بوون بۆ ڤێ قەرارا تاریخی و ئەز باوەڕ دکەم ئەم وەکو ئێزدی دێ گەلەک فایدێ ژێ کەین و خاسەتەن بۆ شنگارێ و تەعمیرێ وان و ئێزدیش ناحیا مەعنەوی ڤە جینۆساید گەلەک موهیمە بۆ مە. بەڵێ ئەوە پرسیارێکی دیکەمە، سوودێکی بڕیارەکە چی دەبێت بۆ دەڤەری شەنگال و هەروەها بۆ ئێزیدیان بەگشتی لە کوردستان؟ سوودی یانی قازانجی ئەم بڕیارە چی دەبێت بۆ دەڤەری شەنگال؟ بەڵێ. تەدیت وان دوی قەرار دا و وان قەرار دا ڤجا پەرلەمانی قەرار دا ڤجا بتە تابعی حکوومەتێ کە حکوومەتە ئەڵمانیا دێ بۆ مە چی کەت حەسەب مەعلووماتێ مە حەسەب مەعلووماتێ مە حکوومەت دێ بۆ مە گەلەک کاری سەر ڤێ کەت چەگو ئەف مادە تەقریبەن 20 ئەف قەرارە 20 مادەیە و گەلەک چێ باش تێدا هینە خەلکێ مە کەمپا دێ زڤرینت و دێ مەحکەمە کە عادل چێ کەت هەچێ تەعدەکەی جینۆساید ئەو کەت یعنی تەعدەل عالەمێ کری مەحکەمە کە عادل جزای خۆ بستینت و مەقابرێ جەماعی بکەن و خەلکێ مە دەستێ داعش دادێ محاولە کەت بینتە دەستێ وان دەرکەبینت و گەلەک کارا دێ بۆ مەکەن. بەڵێ وەکو بەڕێزتان ئاماژەتان پێدا ئەم بڕیارە 20 خاڵ لە خۆی دەگرێت، بەڵام بۆچی خاڵی حەوت لە بڕیارەکە بەدڵی ئێوە نەبوو؟ ئەرێ مە ئەم بەری بچینە پەرلەمانی مەگۆکا ئەف تەدیت هەمان قەرارێک دان ئەن قانونێک دان مادە تێدا هینە وێجا مە مەخوند دوسێ ڕۆژا بەرینگی هەموو درست بوو بەس نقطە هەفتێ مادە هەفتێ نەبدلێ ئێزدیا بوو بێژە ئەش وەکو میری ئێزدیا نەبدلێن بوو ئەپراستیشک ئەو چیت بێژێت ئەب عەرەبیت بێژێت چگو ئەب عەرەبیت بێژێت مەزج السعي إلى مزج الأطفال في المجتمع اليزيدي. ئەم فام کەین ئەڤە چی مەعنەیە بەس ئێزدی ڤێ ئەوێ دلێوان نەخۆشە قانونە عێراقی خۆ قبول ناکەن قانونە عێراقی بەری ئێزدی قبول نەکەن هەمان قانونە عێراقی قبول ناکەن چەنگو قانون عێراقی دبێژێت هەچێ باوک و دایکی یعنی چۆن بەسەڵمان بوون ئەو دێ ئەو کوڕە ئەو کیژە دەبێتە بەسەڵمان. هەکە میری بەرینەوە قەرار وادایی گەل جڤاتا خۆیە ڕۆحانی کو خوشک و دەیکێ مە زڤرن هەموو زڤرین و مەستێقبالەوان کرد لالشێ و خوشک و دەیکێت مەنە و سەرچاوە چەنگ و گەلە تەعدەلوان بوو مەستێقبالەوان کرد ئەڤەل ڤێ دەرێ نقطەک دێت ئەڤ بچووکێتوان ڕاستیش نائێنە قبول کرن شناحیا قانونە عێراقێ بە و شناحیا مجتەمعی ئێزدی بە. باشە بەڕێز میر حازم ڕۆڵی نوێنەرایەتی حکوومەت هەرێمی کوردستان لە ئەڵمانیا بۆ بە جینۆساید ناساندنی کۆمەڵکوژی ئێزیدیان چۆن بوو و چەند گرنگ بوو؟ تەدی دوهی وەختی ئەچۆی مەقاعێ ڕاستیشێک کاک دەشادی مەوجود بوو من و ئەوی ئەزۆ گەلێک ڕونشتی بووین ئەم ئاخمی گەلێک و تەدیت پەرلەمانی مناقەشەت کرن تقریبا 10 شخصا ڕابوون ئاخبین پشتنگی تەسویت کرن تەسویت کرن بۆ جینۆسایدا ئێزدیا هەمووان تەسویت کرد پەرلەمانی هەمووی دەستی خۆ بلند کرد ئەڤە بنسبامە معنەکە مەزن دەت ئەز باوەڕ کەم بەری 100 سالیشک نە ئەڤێ جەلسا پەرلەمانی هەموو ئەندامت پەرلەمانی بۆ قەرارەکە دەستی خۆ بلند نەکریا ئەز خۆ عەجیب گرتی مام. ئەرێ ئەڤجا من دڤێتە زۆر کاک دەشات حەسەب مەعلوماتێت من حەسەب مەعلوماتێت من گەلەک منەظەماتە وان شۆر کریا و دیفاعش ڤێ شۆلێ کریا کو جینۆساید سەر ئێزدیا بێت و حەسەب مەعلوماتێ من نوێنەراتیا هەرێما کوردستانیش تەقسیر نەکریا بۆ ڤێ بۆ قەرارا دوی. Roja DAIŞ hatiye Şingalê, 6500 xwişk û dayikê me kevte destê wan de. 3500 noyê mayî yê dî hemû zivirandin. Kak Nêçîrvan zivirand û em gelek memnûn jê çengu iqtisad muhim e li alemê xwişka min. Iqtisad em bêjî nebêjî muhim e. Heke kak Nêçîrvan dirav nedaba no ew keç û jin ne di destê me de bûn. Felew Cwamêrî kak Nêçîrvan birayê me ya bes belkî ew wacibê xwe zan teva kiriya bes em dibêjînê em gelek memnûn în. Heke nekiriba qarî neket yanî. تا ئێستا چەند وڵاتی دیکە بە نیازە ئەم کۆمەڵکوژە بە جینۆساید بناسێنێت؟ دەمەوێت بزانم وڵاتی دیکە پەیوەندیان پێوە کردوون کە بە نیازن ئەم کۆمەڵکوژیە بە جینۆساید بناسێنن؟ ئەرێ ئەز خوازم بێژم بەری نهۆ دوانزە دەولەتە ئەعتراف پێ کریا ئەڵمانیا شک دوی ئەعتراف پێ کرد بەس گەلەک مونەزەمات و سەفیر و قونسڵێت دەولەتا تێنە نگما تێنە مالا من بخۆ تێنە لالشێ و گەل مە ڕوونێن دبێژت ئەم تەقسیر ناکەین و ئیشاڵا ئەف پرۆژە مە قەدەم کریا ڤێجا چی ڕۆژا پرۆژەی سەر گرت ئەز باوەر کەم دێ ئەو دەولەتەش قەرارێ دەن بەس هندەک دەولەتێت موهیمێت هەین مەسەلەن وەکی برێتانیا وەکی ئەمریکا وەکی فەرەنسا وەکی ڕووسیا مەدرێت ئەو شک ڤێ قەراری بدەن. باشە ئەمڕۆ بەڕێزتان لەگەڵ بەرپرسانی باڵای وەزارەتی دەرەوە کۆبوونەوە. لەو کۆبوونەوەدا باسی چیتان کرد و چ بەڵێنێکیان پێدان بۆ ئاوەدانکردنەوەی شەنگال بە تایبەتی؟ ئەرێ مە دیار کرد بۆ مە گۆتێ مەمنونیش ڤێ قەرارا دوهی یا پەرلەمانی مە گۆتێ ئون وەکو حکوومەت چی دێ بۆ مەکەن مە گۆتێ بلا ئەف قەرارە نە سەر حبر بە سەر وەرەقە مەدرێت ئون کارەکی بکەن گۆ ئینشاءاللە ئەم وەکو حکوومەت کار دەکەین و بۆ شنگاش کار دەکەین و تەعمیر دەکەین و ئینشاءاللە ئەو قەرارە ئەم دێ سەرشۆڕ کەین. باشە من پرسیارێکم هەیە ئاوەدانکردنەوەی شەنگال ئەوەندە ئاسانە چونکە دوێنێ وەزیر دەرەوەی ئەڵمانیا تایبەت بۆ ڕووداو قسەی کرد وتی ئەزانین ئاسان نییە کارێکی ئاسان نییە بەڵام ئێمە دەمانەوێت هەموو پشتیوانی خۆمان بۆ ئێزیدیان دووپات کەینەوە کە دەمانەوێت شەنگال ئاوەدان بکەینەوە بۆ ئەوەی هیچ ئێزیدیەک لە کەمپەکان چی دیکە ژیان بەسەر نەکەن. ئەرێ ئەز بێژمە تە سەهلە سەهلە تەعمیرە یانی بۆ خزمەتە شنگالێ بکەن و تەعمیر کەن نا نە سەهلە چونکە بۆچی چەنگو وەزعی ئەمنی و وەزعی سیاسی شنگالێ نەمستەقڕە بەڕاستی بێژە مەهیڤی هەیە وەزعی ئەمنی و یە سیاسی مستەقڕ بت و دا خەلکێ شنگالێ و زڤرتە شنگالێ ئەڤ هەشت ساڵە بەسە یانی خەلکێ مەش تەعبی. بەڵێ بەڕێزتان باسی ئەوەتان کرد کە خەڵکی لە وتارەکانتانا دوێنێش باستان کرد و هەمیشە باسی دەکەن کە دەبێت هەموو شتێ بکرێت بۆ خەڵکی ئێزیدیان بۆ و هیلاکن لە ژیانێکی زەحمەتدا دەژین تا ئێستا توانیتانە چی بکەن و چەند هاوکاری ئێزیدانتان کردووە ئێزیدیەکانتان کردووە لە لە کوردستان؟ ئەز بۆ خوشکا خۆ بێژم ئەڤە سی ساڵی ئەس وەکیلێ میر. سی ساڵی ئەس وەکیلێ میر تەحسی بووم خودێ مریە تۆ بڕەحمینت ویش بڕەحمینت ئەڤە سێ ساڵ عەمرێ خودێ شکری ئەس سێ ساڵ ئەڤە سێ ساڵ ئەس میر شک مە تەخسیر نەکریا مە گەلەک منەزەماتی دوەلی دیتین مە سەفیر وێ دیتین مە ئومەم متەحیدە وا دیتی مە حکوومەت وێ دیتین حکوومەتا کوردستانێ مە دیتیا یا بەغدایێ گەلەک دەرێ دیەم حکوومەتات بینین ڕووسیا لەندەن ئیتالیا گەلەک دەولەت مە دیتینە ئەم هەموو مە گۆتی هەموو هەیاشک و مە گۆتی لازم ئەم کارێکی بۆ عێراقی تشتی مە گۆتی مە ڕیسالە ئێزدی ئەب ئەمانەت وا گەهاندی ڤێجا ئەو چی بکەن چی نەکەن مهم تشتێ سەرما مەوێ کری. باشە بەڕێز میر حازم ئێوە لە کۆلن لە شاری کۆلن لە ئەڵمانیا لەبەردەم زیاد لە 750 کەسایەتی ئێزیدیان لە سەرانسەری جیهانەوە هاتبوون ئاماژەتان بە خاڵێکی گرنگدا گوتان نابێت ئێزیدیان لە کورد جیا بکرێتەوە. ئایا لەو باوەڕەدان یاخود پێتان وایە کە هەوڵی دابڕانێک هەیە لە نێوان ئێزیدی و کوردبوون و کوردستانیان بوون؟ بەری ئسبوعەکە مە ئجتیماعەکە مەزن یا ئێزیدیا مە کرد تەقریبەن 750 ئێزیدی حازر بوو ئش ئۆروپا حەموێ ئش حەموو دەولەتا حەموو شەخسیاتێت ئێزیدی بوون مەسئولێت مالێت ئێزیدیا بوون مەسئولێت کۆمەڵا بوون مەسئولێت سەنتەرا بوون مەزنێت عەشیرێت ئێزدیا بوون رەوشەنبیرێت ئێزیدیا بوون 750 شەخسیە مێڤانێت مە بوون من من وەکی ئجتیماعەکێ بوان چێ کرد تەقریبەن 40 دەقیقە ئێز بوان ئاخڤیم. مە گەلەک نوقتەێ موهیم بوان دیار کرن نوقتەک ژێ تەقریبا من ده نوقتە گۆتن نوقتەک ژێ مە گۆتەوان بلا خەلک عەقلێ وە نەکەنت. Ez ne dîfe'ê ji Kurdistanê dikim xwişka min. Ez zemîrê xwe mirtah dikim. Wextê ez dîfe'ê ji Kurdistanê dikim ez ne mucamele li gel êkî dikim. Ez îro reîsê miletekî me. Milyonek û 200 heta milyon û nîv êzidî çî dewleta eçimê wê îstiqbala me li metara dikin. Em ê dewleta em ê reîsa dibînîn, wê wezîrê xariciya dibînîn, wê kombûna dikeyn. Çi em ê zemîrê xwe mirtah dikeyn. Wextê dîfe'ê em ji Kurdistanê dikeyn em ne mucamela kesî dikeyna. Kak Mesûd reîsê me ser çava. Kak Nêçîrvan hosa ew hikûmeta me ya. Iraq Iraqa me ya. Qasdê min çi ya? Qasdê min me gotê bila alem aqlê we nekenit êk niqarit Êzîdiya û ji Kurdistanê jêk vekin. Min mîsalek bi wan îna. Min got de ez bi wan diyar kem ku Kurdistan û ne bes Kurdistana Iraqê. Xwişka ezîz, Kurdistana Sûriya heye, Kurdistana Tirkiya heye, her were lê pirêna. Her re bêje Êzdiyê Sûriya, tu li kê derî? Dê dê bêje te ez filan gundî me. Ew gund e wê Kurdistana Sûriya. Her re bêje Êzdiyê Tirkiya, dê bêje ez ê li Nisêbînê me. Ez ê li Diyarbekir im. Ez li Mêrdîn me. Êzdiyê me hemû wê daxilî Kurdistanê de. بەس بەڕێزتان هەمیشە ئاماژە بەوە دەدەن کە ئێزیدی کوردی ڕەسەنن وانە و هەمیشە ئێوە داوا دەکەن لە ئێزیدیان کە لە کوردبوون ئێزیدی و کوردبوون و کوردستان لێک جانەکەنەوە هەیە لە ناو ئێزیدیانە کە خۆیان بە کورد نەزانن؟ ئەرێ مەدرێت بۆ تە بێژم سەدام حسێن ئەزێ مەسوالاتە بەس بێ بێژم و دازم ڕزم سەدام حسێن ئەکبەر دکتاتۆر بوو. ئەس ندەم بە جامەلایکی کەم هەر ڕۆژ شەڕێ مەلگە دەولەتەکەت کرد چەند گوندێت مەیت ئێزیدیا هەموو دەستی عەرەبا کردبوون و هەر ڕۆژ شەڕێ دەولەتەکەت کرد و مەد گۆ سەدام حسێن ڕئیسێ بەیە مەد گۆ باشە بۆچی ئیرۆ ئەم نابێژین مەسعود بارزانی ڕئیسێ بەیە بۆچی دیانە بەرە پرسیار ئێست ئەس پرسیارش عالەمێت کەم ئەس پرسیارش ئێزیدیا و کوردستانی هەموویت کەم بۆچی کاک مەسعود نە ڕئیسێ مەیە بۆچی مەد گۆ سەدام ڕئیسێ مەیە ئێکەم ڤان چی قسوری مە کریا تشتێ ژێ تێ تۆی بۆ مەد کەت ئەمە تشتێکی ژێ نایێ تشتێکی دیە ئەز بێژمە خوشکا خۆ هەندێک ئێزدی هەینە سەدا هەشتی قەناعەتن کو ئەنەو ئێزدی ناحیا دیانەتی ئێزدینە و دیانەتەکە و بەس ناحیا قەومی کوردە سەدا هەشتی 20% بێشت نا ئەم نە کوردین بێشت ئەم ئێزدینە. ئەڤجا ئەم محاولە لەگەڵ وان دکەین ئەم بینە وەرن ون بۆچی وەت بێژن ئەو قەناعەتا وانە بشت ئەم ئێزدینە. باش دوایین پرسیارم ئەوەیە بەڕێزتان ئاماژەتان پێدا کە دەتانەوێت سەردانی بگەڕنەوە بۆ کوردستان و سەردانی بەغدادیشەکەن لە بەغداد بڕیارە لەگەڵ بەرپرسان و کەسایەتی حکومەتی عێراق کۆ ببنەوە کێن ئەو کۆبوونەوەنەوە باسی چی دەکەن لە کۆبوونەوەکان؟ خودێ پشتی چەند ڕۆژێکی دی ئینشاڵام دەچینە بەغدایێ و دێ کۆمبوونێت خۆل گەل وان کەین و ئیتیساڵات گەل مە دکەن کۆ مەوعدا بستینین و وەفدەکەیل گەل من تقریبا 25 مەوە بن مستەشارێت منن مەزنێت ئێزدیانە جڤاتا من یا ڕۆحانیە ئەم دەچینە بەغدای و تقریبا ئوسبوعەکە دێ لەوێ دەرمینین و لیقائێل گەل ڕئیس وزەرا و ڕئیس جمهوریە و ڕئیس پەرلەمانی دەکەین. داوای ئێوە لە حکومەتی عێراق چییە؟ داوەتا مە الش حکومەتە عێراقێ یەعنی ئەڤ هەشت ساڵە هەشت ساڵە کەم پێت مە ڤێ شکلی دوو وەزیر نەهاتینە ئەش حکومەتە عێراقێ لۆما مە گەلەک ئەش حکومەتە عێراقێ دوو وەزیر ناتینە نەگۆتی ئەڤ کەمپە چی بکەین بۆ ڤێ کەمپێ مساعدە کێ بکەین یەکەم عێراقی بین نزانم ئەو بۆچی مە حساب ناکەن عێراقی ئەز نزانم مانە من و سەفیرێ من و سەفیرێ عێراقێ لەندەن تقریبا ساعەت و ربعەک مە کۆمبوونە کرد. مە گوتی بۆچی یعنی اون ئێزدیا بۆچی ئێزدی چاوێ وەدات کچکۆکن یعنی بۆچی ئەم مواطنین یعنی ئەم نەمێوان لە عێراقی خوشکا من ئەم خەڵکی باب و باپیرێت مە بێدەر هەزاری ساڵام لە عێراقی بووین ئەمت کوردستانێدا بووین ما کوردستان نۆ دەبێشت اون مێوانن با کاک مەسعود بێشتەمە اون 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 ڕەسەنترین اون ئەسلی منە یعنی ئەسلی کوردستان بێشت ئێزدینە ئیجا بۆچی بۆچی عێراق خۆسا مەسەلەن وەزیرەک بێت ئەوەک بێت وەچیت بێت وەچی نەبێت. بەڕێز میر حازم تەحسین بەگ زۆر زۆر سپاس کە لەگەڵماندا بووی زۆر سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. سەرچاوە. چاو زۆر سپاس. بەڵێ منیش گەڕم ستودیۆ بەلای ئێوە دەڵێم زۆر زۆر سپاس کە لەگەڵمانا بوون.